السلام عليكم ورحمة الله وبركاته ویورز کیسے ہیں خیریت ہے دوستوں کو عید مبارک ہم عید پڑھنے جا رہے ہیں میں نے چلا چلو دوستوں سے نا انڈوں واسطے عید مبارک کہہ دوں ماشاءاللہ میرے بڑے بھرا کزن ملیر انہاں مرمان صاحب ملک نعیم صاحب اے ملک سائیں علی صاحب ابوبکر سدنا ہے مس سعد صاحب سائیں عید پڑھنے نے بیا سے ماشاءاللہ قیوم صاحب اے ماسا علیم صاحب اساں جڑا نا سارے کٹے دے وینے پیا اے نماز پڑھن عید پڑھنے نے پیسے اے دھوپ دی لیٹن پم دی نا لاونی اتنا تو دینا بھائی مہنگیا اینا مطلب ہے پاپا جی رہی الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر عید پڑھ دے ویندے پیسے سے اچھا وال اللہ پورا ہفتہ تھا اچھا پیتا نہیں جو سے چلتے چلتے نماز پڑھتے والے دوبارہ